چه پیامبر الله به شهادت روا من که هر کی گرفتاری داره فکر ورز بگیره نداره هیچ راه چاره فکر دیگه مرگ و میرم خیلی ناگهانی شده در باب جونه اگه ما بدونیم مرگمونه داره چرا کرد بغالمون کرده اگه بزن
دور دخترم باش محافظ حریم خودرم باش نیفتد از سر سبت پیامبر الله اکبر الله اکبر حاجرک الله مقیت دخترم باش محافظ حریم خودرم باش نیفتد از سر چادر و بجر الله اکبر الله اکبر اول فاز شیرین تر از جان حسین اول فاز شیرین تر از جان حسین اول فاز ساقی طفلان حسین تر از جان حسین هر کی گرفتاری داره فکر اول فاز میگیره نداره هیچ راه چاره فکر اول فاز میگیره هر کی گرفتاری داره فکر اول فاز نداره هیچ راه چاره ذکر اول فاز میگیره هر کی یاری نداره ذکر اول فاز میگیره نداره هیچ راه چاره ذکر اول فاز میگیره ذکر اول فاز میگیره اول فاز ساقی طفلان حسین اول فاز شیرین تر از جان حسین